واقعنا معروف شيء بلوچستان فخر بلوچستان قائد ريساني قائد تركاني قائد بلوچ انہیں کل نے بین دیا رہا کہ شدت تک انتظار ہونا تقریم نہ خطاب آتا تو نم جگ مبکر پرجوش استعوال کرو پننے میں نواب زادہ میر شرا خان بسم اللہ الرحمن الرحیم بلوچستان نا بہادرنگا Oh, my God.